اسلام عليڪم ناظرين، سنڌ ٽي وي نيوز جي پروگرام ڪراچي ڊائري ۾ ڀليڪار. مان آهيان اوهان جو ميزبان شبير لاشاري. ناظرين، سنڌ سرڪار پاران نئين مالي سال جي بجيٽ جيڪا آهي اها پيش ڪئي وئي آهي. بجيٽ جو جيڪو ڪاٿو آهي اهو هڪ 1440 ارب روپيا لڳايو ويو آهي. هي ٽيڪس فري بجيٽ جيڪا آهي اها پيش ڪئي وئي آهي. بجيٽ پيش ڪرڻ دوران مخالف ڌر پاران ايوان ۾ سخت احتجاج ڪيو ويو. اسان هن وقت سنڌ اسيمبلي ۾ موجود آهيون. اچو ته سنڌ سرڪار جيڪا نئين مالي سال جي بجيٽ پيش ڪئي آهي ان بابت سنڌ اسيمبلي جي ميمبرن سان ڳالهه ٻولهه ڪيون ته هو هن بجيٽ کي ڪيئن ٿا ڏسن. مان اهو ئي چوندم ته سنڌ حڪومت اها واحد حڪومت آهي عوامي بجيٽ پيش ڪيو اٿئين ۽ ان ۾ ڏسو ڪيڏي مهنگائي وفاقي حڪومت وڌائي ڇڏي آ، اٽو ڏسو غائب ٿي ويو، کنڊ غائب ٿي وئي ۽ 100 کان مٿي انهن جون قيمتون ٿي ويون ته هاڻي ٻڌايو مهنگائي ته وفاقي حڪومت ڪئي هئي ۽ ان ۾ ڪوئي به رليف جيڪي اسان جا ملازم آهن، مزدور آهن، هاري آهن ۽ جيڪي ننڍڙو بزنس ڪندا آهن ڪنهن جي لاء به ڪجهه پيڪيج وفاقي حڪومت نه رکيو آهي ۽ سنڌ حڪومت هڪ ته انهن جي لاء روز جيڪي نوڪريون ٿا ڪن ملازم آهن انهن جي لاء بجيٽ به وڌائي آهي 10% ۽ جيڪي ننڍڙا ڪاروباري هن ڪرونا ۾ جيڪي ويچارا متاثر ٿيا آهن انهن جي لاء به بجيٽ رکي وئي آهي ته مان سمجهندم ته سنڌ حڪومت جيڪا بجيٽ پيش ڪئي آهي عوام دوست بجيٽ آهي. سنڌ بجيٽ جي گهٽ ۾ گهٽ اها هڪڙي خوش آئند ڳالهه هئي ته ڪو به ڪو نئون ٽيڪس ڪونهي ان ۾، پلس ۾ انڪريز جيڪا سيلريز جي ملي آهي غريب ملازمن کي ٻين کي فيڊرل گورنمينٽ کان اهو به نه مليو آهي. پراونشل بجيٽ جو سڄو دارومدار هوندو آهي فيڊرل ٽرانسفرز تي، جڏهن فيڊرل ڪليڪشنز نه ٿينديون هو ٽيڪس ڪليڪٽ نه ڪري سگهندا، ڊيفيسٽ هوندو. هاڻي سنڌ گورنمينٽ هينئر به جيڪو آهي اهو ڊيفيسٽ ۾ رهي جو هنن کان ڪليڪشن نه ٿي ته آئون سمجهان ٿو ته هن حالتن ۾ اهڙين مشڪل حالتن ۾ بهتر بجيٽ هئي. ڏسو هن ڪرونا واري صورتحال ۾ جتي فيڊرل گورنمينٽ ۽ ٻيون جيڪي گورنمينٽس آهن اهي سرڪاري ملازمن کي ڪو رليف نه ڏئي سگهيون آهن اتي سنڌ گورنمينٽ 1 کان 16 گريڊ جي سڀني ملازمن جون 10% پگهارون وڌايون آهن ۽ 17 کان مٿي جيڪي ملازم آهن انهن جون 5% پگهارون وڌايون آهن ۽ ان سان گڏو گڏ ڪرونا جي حوالي سان ڪنسرن رهيو آهي ۽ ايجوڪيشن هيلٿ انهن سڀني شين تي توجه رهي آهي ۽ تمام سٺو بيلنس موجوده صورتحال ۾ تمام سٺو ۽ بيلنس بجيٽ پيش ڪيو ويو. سائين مان سمجهان ٿو ته هن وقت تائين جيڪي بجيٽ آيا آهن هڪڙو فيڊرل گورنمينٽ جو آيو آهي ٻيا پنجاب جو آيو آهي انهن ٻنهين بجيٽ ۾ توهان ڏسو ته غريبن جي لاء ڪا پروويزن ڪونهي، پگهارون نه وڌايون ويون. سنڌ جي بجيٽ ۾ پگهارون وڌايون ويون، پينشن وڌايون ويون ۽ جيڪا سوشل پروٽيڪشن جي لاء 34 ارب روپيه کان وڌيڪ پئسا رکيا ويا آهن جن ۾ اسان هن سال ۾ جيڪي متاثر هوندا انهن کي ڪيش ٽرانسفر به ڪنداسين ۽ مختلف جيڪي هيڊز آهن ان ۾ سبسڊيون به رکيون آهن اسان. اوهان ڏٺو ته مخالف ڌر نه ته پاڻ ڪجهه ڪري سگهي ٿي نه وفاق مان اسان کي ڪجهه وٺي ڏئي سگهن ٿا ۽ نه هتي اسان کي پنهنجو ڪم ڏيڻ چاهين ٿا ڇو ته هو پاڻ فيل ٿي ويا آهن، پاڻ فيليئر آهن، ملڪ ۽ معيشت تباهه ڪري ڇڏي اٿن، انهي ڪري جيڪو آهي انهن شين کي لڪائڻ لاء اهي حرڪتون ڪن پيا. بهرحال اسان کي پنهنجي اسپيچ ڪرڻي اسان پنهنجي اسپيچ ڪئي سين ۽ سي ايم صاحب تمام هڪڙو سٺو بجيٽ ڏنو آهي، انهي کان پهرين اسان جو ڪيبنيٽ ميٽنگ ۾ به بجيٽ تي ڊسڪشن ٿيو. تمام ڊفيڪلٽ هو انهي بجيٽ ڪٽ کان پوء هيلٿ ڊپارٽمينٽ کي اهو سڀ ڏيڻ جيڪو فنڊز اسان کي ڏيڻا پوندا پر اسان پوء به هر شيء ڇڏي ڪري اهو به ڪيو آهي پلس اها وڏي زيادتي هوندي ته اسان هڪ پاسي چئون پيا ته انهي سچويشن ۾ هر پرائيويٽ فرم جي ماڻهو کي پنهنجون پگهارون به ملن ۽ ان ۾ ريز به اچي ۽ انهي لاء ڪرڻ لاء اهو به تمام ضروري هو ته اسان پاڻ به اهي پگهارون وڌايون اسان به گورنمينٽ امپلائيز جون 10% انهي حالات ۾ وڌايون آهن فرسٽ گريڊ ٽو 16 گريڊ تائين ۽ 16 اپورڊز جيڪو آهي 5% وڌايو آهي مان سمجهان ٿو انهي کان وڌيڪ ڪجهه اسين ڪري نه سگهنداسون. بهترين بجيٽ هنن حالات ۾ هن ڏکي وقت ۾ جڏهن ڪي پئسن جي به تنگي آهي فيڊرل گورنمينٽ به صفا اسان جا سنڌ جو حصو کائي وئي آهي ان کان پوء به مطلب هيلٿ تي ايجوڪيشن تي ايگريڪلچر تي هر طرح سان مطلب اسان ڪوشش ڪئي وئي آ ۽ ته انهن کي مطلب اڪوموڊيٽ ڪيو وڃي خاص طور پي صحت جي کاتي کي جيڪي به اسڪيمون آهن اهي پوريون ٿينديون نيون اسڪيمون ان ۾ اينديون تقريبن 10 کان 12 ارب روپيا جيڪو اندازو منهنجو آهي ته ان ۾ ان کي ويسا وڌيڪ پئسا ملين. ڪهڙي مخالف ڌر هيء؟ شايد اصل ۾ شايد هنن جي ڪو روٽس ڪونهن هنن جا ڪو مطلب بنياد ڪونهي هي اتفاقي سياستدان سڀ اچي ويا آهن ته بجيٽ هميشه ٻڌبو آ، تقرير ڪبي آ، ٻڌبي آ ۽ پوء ان سان هڪ ٻئي سان سوال جواب ٿيندو آ، پوء جيڪو به خامي هوندي آ يا ان ۾ ڪا شيء هوندي آ ته ان کي تنقيد ڪري ڇڏبي آ يا تعريف ڪبي آ پر هي صرف گوڙ ڪرڻ سان يا ان سان ڪو فائدو ته ڪونه ٿيو. تقرير به ٿي وئي، سنڌ جي ماڻهن کي انهن مطلب ان جي ٻڌڻ ۾ مخل ٿيا، ٻيو هاڻي ڇا ٿيو؟ اخبار ۾ به اچي ويندي پر اهي ڇاهي ته فرسٽريٽ ٿي وئي آهي اپوزيشن جي ڌر جيڪا آهي اهو سمجهن پيا ته شايد هتي ڪا انهن کي مرڪز ۾ هنن کي لفٽ ڪانهي ڪا پنهنجي حڪومت انهن کي لفٽ ڪونه ٿي ڪرائي پوء جڏهن پنهنجا ئي انهن کي لفٽ ڪونه ٿا ڪرائن ته پوء اسان ڇا جي لفٽ ڪرايون. ڏسو اهي هنن کي هضم ڪونه پيو ٿئي ته هنن مشڪل حالات ۾ هڪ ته اسان کي روان مالي سال جيڪو آهي انهي ۾ به 230 اربن کان مٿي نه ڏنا ويا جنهن جي لاء اسان کي گهڻو پرابلمس ٿيا وري هاڻي جيڪو نئون آهي انهي ۾ به ڪو ايڏو وڏو انگ اکر اسان کي نه ڏنو ويو آهي انهي جي باوجود سنڌ گورنمينٽ پنهنجا اخراجات گهٽ ڪيا خرچ گهٽايا پر غريب ماڻهن کي ۽ خاص طور تي پينشنرز کي جنهن جي لاء چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب جي خاص هدايت هيون انهن کي ۽ عام ملازمن جي پگهارون وڌايون. مخالف ڌر کي ته هميشه واويلا ڪرڻ ئي ايندو آهي. ڏسو اسان جي پازيٽو سي ايم صاحب سنڌ گورنمينٽ چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب جي حڪم تي ڏاڍي اسان جي پازيٽو بجيٽ آهي جنهن ۾ اسان جيڪي به گورنمينٽ امپلائيز آهن انهن جي پگهار به وڌايون آهي. اسان جي سنڌ گورنمينٽ ڏاڍو جيترو ٿي سگهي به ڪم ڪري پئي. سنڌ گورنمينٽ اگر پاڪستان ۾ سب سي زياده ڪورونا تي اگر ڪنهن ڪم ڪيو آهي ته سنڌ گورنمينٽ سائين مراد علي شاهه صاحب ڪم ڪيو آهي اگر ٻيا صوبا به ان تي ڪم ڪن ته اڄ اهڙي حالت نه هجي ها. الحمدالله اسان جي سنڌ گورنمينٽ ڏاڍو ڪم ڪري پئي بجيٽ سٺي پيش ڪئي آهي انشاء الله تعالي ۽ عوام جو وڏو فائدو ٿيندو انشاء الله تعالي. اسان مبارڪ ڏيون ٿا سي ايم سنڌ کي ته هن عوام دوست بجيٽ ههڙي مشڪل ماحول ۾ عوام کي ياد ڪري عوام جي لاء بجيٽ ٺاهي ۽ اهو باور ڪرايو ته اسان پرائيويٽ ادارن کي چئون ٿا ته پنهنجي ملازمن کي پگهارون ڏيو ڪم تي نه اچن انهن کي پگهارون ڏيو ڪم از ڪم انهن جي لاء ڪجهه پرسنٽيج وڌائي ۽ 10% جيڪي 16 بي پي ايس 16 تائين جو 10% ۽ باقين جو به 7% وڌائي ان ثابت ڪيو آهي ته مشڪل وقت ۾ به اسان عوام کي پنهنجي غريب ماڻهن کي اڪيلو ناهي ڇڏيو. مين تو مخالفين سي صرف يه پوڇونگي ڪه جب فيڊرل گورنمينٽ مين ڪوئي ڪام هوتا هي تو يه سنڌ ڪي محبت ڪهان چلي جاتي هي ڪيا صرف ايڪ وزارت مين ڇپ جاتي هي ڪه ايڪ وزارت پاني ڪي ليي جو هي وو نه سنڌ ڪي ميٺي بولي ڪسي ڪو ياد آتي هي اور نه صوبه سنڌ ياد آتا هي تو شور شرابه تو هوتا رهي گا جو ڪام ڪرتا هي اس پي تنقيد بهي هوتي هي ظاهر هي هم ڪام ڪر رهي هي سنڌ گورنمينٽ ڪام ڪر رهي هي پاڪستان پيپلز پارٽي ڪام ڪر رهي هي تو ظاهر هي جب ڪام ڪرين گي تو تنقيد بهي هوگي جو لوگ ڪام نهي ڪرتي پهر ان پي تنقيد بهي نهي هوتي هي جهان تڪ انهون ني نعري لگائي چور چور بجٽ چور ڪي تو ظاهر هي چيني چور آٽا چورون سي آپ ڪيا توقع ڪر سڪتي هين آئيني مين بندي ڪو اپني هي شڪل نظر آتي هي تو ظاهر هي ان ڪو اپنا هي حليه نظر آ رها هي مين مبارڪباد دونگي سندھ گورنمينٽ ڪو پاڪستان پيپلز پارٽي ڪو ڪي ان بري حالات مين جب ڪورونا ني پوري ملڪ ڪو متاثر ڪيا هوا هي پوري دنيا ڪو متاثر ڪيا هوا هي اس مين رهتي هوئي جس طرح سي ايم صاحب ڪي ٽيم ني محنت ڪي هي لاگس آيا هوا هي پوري سندھ مين تباهي مچي هوئي هي جس طرح هم ني زراعت پي بات ڪي هي هم ني هيلٿ پي پيسي رکي هين ايجوڪيشن پي پيسي رکي هين هم ني تو مين سمجهتي هون ڪي ان حالات مين اس سي بهتر بجٽ نهين هو سڪتا ٿا اور مبارڪباد دونگي مين سرڪاري ملازمين ڪو جن ڪي سيلريز مين 10% جبڪه فيڊرل گورنمينٽ ني پائي نهين بڙهائي اپني تنخواهين وزير اعظم ني 2 لاک سي بڙها ڪي 8 لاک اور صدر صاحب ني جو هي وو پوني 3 لاک سي بڙها ڪر 9 لاک ڪر لي هين اور وو ڪهتي هين ڪي همارا گذارا نهين هوتا تو ڪيا ان ڪا رياست مدينه مين ايڪ تولا سونا سي ڪم مزدور ڪا جو رکها گيا ٿا اجرت ڪيا اس مين جو هي وو گذارا ڪر سڪتي هين تو مين يه سمجهتي هون ڪي بڙي شرم ڪي بات هي ڪي جو اوپر بيٺي هوئي لوگ هين انهون ني غريب ڪا نام لي ڪي ڪورونا ڪو ڦهلا تو ديا اور اب وو اس سي مڪر رهي هين. ڏسو ادا ڏاڍو سٺو آ ته جي پگهار وڌائين ٿا پيا ۽ سٺو آ ڇو ته غريب ماڻهو الاهي آهن ۽ هن وقت بيروزگاري به الاهي آ ته هڪڙو هڪڙو اهو انيشيٽ ٿا ڏين پيا ٺيڪ آ سٺي ڳالهه آ پر هو چوندا آهن نه ته اهو نمڪ ۾ چيني برابر اهڙي اهڙي ڪا مثال آهي ته هي اها آهي جيڪا هنن جي هميشه وانگر ڪرپشن آ هي مان لاسٽ ٽائيم به بجيٽ ۾ جڏهن اسپيچ ڪئي ته مون کي اها ڪرپشن جي ڪتاب مان چوندي آهيان بجيٽ جي ڪتاب نه اها ڪرپشن جي ڪتاب ان کي مان نٿي مڃان ۽ مون کي يقين آ ڇو ته هي پاپي پارٽي هي صرف ۽ صرف ان ڪرپشن جي ڪتاب کي کڻي ايندي، ان ڪرپشن جي بجيٽ کي کڻي ايندي، پنهنجي پيٽ ڀرڻ جي جيڪا هڪڙي بڪ ڏيکاريندي، صرف عوام کي بيوقوف بڻائڻ جي ڪوشش ڪندي، پر انشاء الله جيئن اسان گرائونڊ تي بيٺا آهيون، اسان انهن جو اهو مڪروه چهرو، ان پاپي پارٽي جو مڪروه چهرو ڏيکارينداسين، جيڪو اسان کي اميد آهي هنن بجيٽ ۾ ڇا هوندو، رڳو پنهنجا پيٽ ڀرڻ. رڳو پنهنجا پيٽ ڀرڻ جي لاء هر شيء هوندي، ٻيو ڪجهه به ڪونه هوندو ته انشاء الله ڇڏينداسين ڪونه هنن جي ان ڪرپشن ڪرپشن جي ڪتاب کي اهو به اسان ڏسي رهنداسين ۽ منهن ڏئي رهندا. ديکين عوام دوست بجٽ اگر ڪوئي پيش ڪرنا چاهي تو اس مين ڪوئي راڪيٽ سائنس نهين هي اگر آپ ڪرپشن ڪو روڪنا چاهين اور جهان جائز ضروريات هين وهان پر اگر آپ پيسا خرچ ڪرين تو ڪوئي نه اپوزيشن ڪو ڪوئي اعتراض هونا چاهيي نه حڪومت ڪو ڪوئي مسئله هونا چاهيي پر. यहाँ बात आ जाती है नीयत पे, इनकी नीयत है क्या। ये शुरू से इनकी नीयत ये रही है कि उन जगहों पे डाला जाए कि जहाँ पर अकाउंटेबिलिटी कम हो। आप देख सकते हैं ऑडिटर जनरल पाकिस्तान की रिपोर्ट के अंदर 900 अरब से ज़्यादा की बेकायदगियाँ हैं। बेकायदगियाँ होती क्या हैं? जहाँ पर आप ज़ाब्ते असूलों को फॉलो नहीं करते, क्योंकि ये मेरा और आपका ज़ातियात वाला पैसा नहीं है, ना ही हमारा ज़ाती ये है, ये इस सिंध की आवाम का, इस पाकिस्तान की आवाम का पैसा है जो टैक्सों की सूरत में ये लोग लेते हैं। और सिंध की आवाम को जिस तरह से इन्होंने पिछले 10-12 साल के अंदर डसा है, इन हमारी पूरी कोशिश होगी कि इस साल तो इनका हम बैंड बजाएं। मैं लिटरली वर्ड यूज़ कर रहा हूँ बैंड बजाएं, क्योंकि सिंध की आवाम भी अब तंग आ चुकी है। इनकी सियासत ही यही है कि बस नौकरियाँ दे दो ज़ाब्ते असूल के ख़िलाफ़, या अपने पसंदीदा बंदों को नवाजो, उनको ठेके दो, बस ये इसी पे इनकी सियासत चल रही है और कुछ नहीं है। देखिए, ये अवाम दोस्त हो या अवाम दुश्मन, अवाम के लिए इसमें कुछ नहीं है। आम आदमी के लिए इस बजट में कोई चीज़ नहीं है। जो करंट सिचुएशन इस मुल्क की है, इस सूबे की है, इस सिचुएशन में जो गरीब लोग हैं, अवाम जो है वो बहुत पिस रही है। कोविड की वजह से कारोबार बंद हो गए हैं, लोगों को रोज़गार ख़त्म हो गया है। जो डेली वेजर हैं, छोटे बिजनेस बंद हो गए हैं, वहाँ से ले ऑफ हो गए हैं लोग। जब इस किस्म की सिचुएशन होती है तो हमेशा गवर्नमेंट जो होती है उनको चाहिए होती है कि जी इन लोगों को रिलीफ दें जो डाउन ट्रोडन है, जो पिस रहे हैं, जिनको ज़्यादा नुकसान पहुँचा है। तो इस बजट में ऐसी कोई चीज़ नज़र नहीं आती जिससे आम आदमी को, देखिए, सरकारी मुलाजिम जो है ना, सरकारी मुलाजिम मोस्ट सिक्योर्ड लोग होते हैं। बात यह है कि उनको महीने के आखिर में तनख्वाह मिल जाती है, कम भले मिल जाए, महंगाई थोड़ी हो गई है, थोड़ा कम खा लेंगे, लेकिन खाने को मिल जाएगा, भूखे नहीं मरेंगे। लेकिन वो आदमी जिसका रोज़गार ख़त्म हो गया, इसके नतीजे में जो बिजनेसेस बन रहे हैं, जो लॉकडाउन रहा उससे बिजनेस ख़त्म हो गए, जिसके लिए कमाने के कुछ नहीं है, उसको क्या मिला इसमें? पिछले 12 11 12 बजट देखे हैं सिंध असम्बली के, सिंध हुकूमत के, तो उनमें से कौन सा कोई आवाम दोस्त बजट आया था? आवाम की ज़िंदगियों पर क्या फ़र्क पड़ा है इन बजट के आने से? ये तो बजट में डेवलपमेंट के भी बहुत ज़्यादा फ़ंड्स होते हैं और वो साल साल रिपीट भी होते रहते हैं। उनकी एलोकेशंस जो होती हैं वो भी सामने आती हैं, उनकी रिलीज़ जो हैं, फिर उनका ऑन ग्राउंड क्या ख़र्च होता है। तो 11-12 साल से हम ये देख रहे हैं, लेकिन ऑन ग्राउंड गरीब आवाम की ज़िंदगी में कोई फ़र्क तो नहीं आ रहा है इस बजट से। और असल इशू जो है वो सिंध की हुकूमत है, बजट नहीं है। सिंध की अगर ऐसी हुकूमत हो जिसकी will हो आवाम को रिलीफ देने की, तो वो उस हिसाब से बजट बनाएगी। मुझे इस हुकूमत से कोई उम्मीद नहीं है। मुल्क जो जंग आहे कोरोना जे ख़िलाफ़, हाणे सिंध सूबो जो बि जंग आहे कोरोना जे ख़िलाफ़, तो आउं ही बजट जे ख़िलाफ़ या हुन जो फेवर में आउं न कोन ॻाल्हाईंदुमि, छाकाणि त ही पाकिस्तान मुश्किल वक़्त में आहे ऐं ही असीं सभु गॾु आहियूं ऐं पहिरीं त ही कोरोना जो जान छुटे, पोइ अॻिते मां बजट जे ख़िलाफ़ ॻाल्हायां। बजट जो पेश किया गया है, ये आदाद व शुमार का गोरख डंडा, हमेशा की तरह उसी तरह का रवैया अख्तियार किया गया है और बजट कम पेश किया गया, कोविड ज़्यादा पेश किया गया है इस बजट के अंदर। इस वक्त जो सरकारी मुलाजमीन की तनख्वाहों में इजाफा, बहरहाल इन हालात के अंदर जिस तरह का रोना था, एक अच्छा कदम है, लेकिन जो कम से कम मुलाजम की तनख्वाह होती है और जो सरकारी मुलाजमीन की तादाद ही कितनी है सूबे के अंदर, यानी 80% रोज़गार तो प्राइवेट सेक्टर से मौजूद है, लेकिन प्राइवेट सेक्टर पर जो कम से कम तनख्वाह का जो तअय्युन था उसका ऐलान भी नहीं किया गया। मेरा ये ख्याल है कि कम से कम तनख्वाह इस वक्त कम अज़ कम 20-22 हज़ार रुपये तो सिंध हुकूमत को ऐलान करना चाहिए, लेकिन ये प्राइवेट इंडस्ट्रीज़ की और हुकूमत की साजबाज है कि जो इसके ऊपर सिर्फ आप कह लें कि खामोशी अख्तियार की गई। तनख्वाहों में इजाफे का क्रेडिट ज़रूर पीपल्स पार्टी ले सकती है, लेकिन मजमूई तौर पे देखा जाए तो एक ऐसा बजट है जिसके मैंने निशानदेही अपनी बजट स्पीच में भी की, जिसके अंदर इन्होंने जिन स्कीमों को कंप्लीट दिखाया उनके ग्राउंड पे कोई यानी कि उनकी फिजिबिलिटी है ही नहीं, वो यानी कि फिजिकली अवेलेबल ही नहीं है ग्राउंड पे। तो इस तरह की बहुत सारी चीज़ें हैं। दावे बहुत करते हैं पीपल्स पार्टी, लेकिन इस बजट में भी सिवाय आदाद शुमार के, गोरख धंधे के और कुछ नहीं है। पब्लिक के लिए कोई रिलीफ नहीं है। जो कोविड के हवाले से जिस तरह करप्शन हुई है, बैड गवर्नेंस हुई है, लोगों को महंगी चीज़ें मिली है, उस पर कोई एक्शन नहीं है। रही सही कसर उन्होंने पुलिस के ज़रिए पूरी कर ली, जो लोगों को साथ पुलिस गर्दी मचाई हुई है। उसके साथ साथ पीपल्स पार्टी ने जो सबसे बड़ा जुल्म किया है इस सूबा सिंध के साथ, वो ये की कि उन्होंने जितनी स्कीमें चल रही थी उन सबको। फ्रीज कर दिया और उनके फंड पे बकौल उनके हमने कोविड की तरफ कन्वर्ट कर दिया, लेकिन ग्राउंड के ऊपर ऐसा कुछ नज़र नहीं आता। हेल्थ के हवाले से लोगों को हॉस्पिटल में पहले जो पेनाडोल की गोली मिल जाती थी, अब वो भी नहीं मिलती। बजट जो पेश किया वो आप लोगों के सामने सारे आदाद शुमार ही होते हैं ये, लेकिन अगर आप इसके इम्प्लीमेंटेशन देखें और ग्राउंड पे जो इसकी रिफ्लेक्शन है, पिछले 12 साल का जो बजट है आप देख लें कि आज हम हेल्थ, अभी ये जो कोविड-19 की इमरजेंसी लगी, ये तो चलें एक इमरजेंसी लगी तो आपके सामने हर चीज़ जो है वो खुल के सामने आ गई कि आज आप 2020 में किस जगह पर खड़े हुए हैं। अब आप इस चीज़ से अंदाज़ा लगाएं कि पिछले साल का जो बजट था 122-23 अरब रुपए, अरबों रुपए की बातें हैं यहाँ पर, खरबों रुपए की बातें हैं, बिलियंस मिलियंस, मतलब ये पैसा कहाँ गया? हमें जो है वो वॉल्यूम, हमें सेकंड क्वार्टर नहीं दिया गया, हमें थर्ड क्वार्टर नहीं दिया गया, जिसमें इनके एक्सपेंडिचर्स होते हैं। एक्सपेंडिचर से क्या होता है कि हमें पता ये चल जाता है कि भाई कहाँ पर कितना पैसा खर्च हुआ है। लेकिन इस तरह से इन्होंने किया इस दफ़ा कि सेकंड क्वार्टर हमें नहीं दिया गया, थर्ड क्वार्टर भी हमें नहीं दिया गया, डायरेक्टली हमारे सामने बजट ला के रख दिया गया, जिसमें से 5 अरब जो है वो कोविड-19 के लिए इन्होंने रखे। लेकिन मेरा गवर्नमेंट से मुतालबा ये है, विफाक से भी, सिंध से भी, खुदारा थोड़ा सा सीरियस होके इस इशू को, इस वबा में थोड़ा सा जो है ना आवाम के लिए भी काम कर लें। आपने अपने लिए बहुत काम कर लिया, मैंने बड़े-बड़े लोगों को दुनिया से जाते हुए देखा खाली हाथ, ये फैक्ट्रियाँ, बंगले, गाड़ियाँ सब यहीं छोड़ के जाते हुए देखा, खुदा की कसम मैंने। लेकिन जो है आप ये देख लें कि पूरे सिंध में 144 वेंटिलेटर हमारे पास मौजूद हैं। जो पिछले 12 सालों का जो बजट जो आप बढ़ाए जा रहे हैं, हर साल 16%, कभी 8%, कभी 10%, कभी 12% आप हर साल इंक्रीज़ करके देते हैं। अच्छी बात है, आप इंक्रीज़ कर रहे हैं, आप इतने सीरियस होते हैं, लेकिन आप ग्राउंड पर जो उसकी रिफ्लेक्शन है वो तो हमें कहीं नज़र ही नहीं आ रही। हमारे पास जितने भी बड़े हॉस्पिटल्स हैं, डॉन न्यूज़ के मुताबिक मैं बता रहा हूँ आपको, ये न्यूज़पेपर का एक कॉलम था, उसमें मैंने पढ़ा कि कराची जो कि एक मेट्रोपॉलिटन सिटी है, जितने भी बड़े हॉस्पिटल्स हैं हमारे जो कि under the supervision Sindh government आते हैं, वहाँ पर आप इस चीज़ से अंदाज़ा लगाएं कि सरिंजेस तक, सरिंज 2 3 4 5 रुपये की सरिंज होती है, वो भी जो अटेंडेंट होता है, जो पेशेंट होता है, थर्मामीटर बाहर से परचेज़ किया जाता है। आप इस चीज़ से अंदाज़ा लगाएं कि दीगर जो फैसिलिटीज़ हैं जिसमें आपकी एंटीबायोटिक्स और दूसरी चीज़ें हैं, जिसमें नॉर्मल सलाइन और दूसरी चीज़ें, बैंडेजेस वगैरह और ये इस तरह की सारी चीज़ें जो होती हैं हॉस्पिटल्स में, वो आपके पास सिरिंजेस अवेलेबल नहीं है, आपके पास थर्मामीटर अवेलेबल नहीं है। आपने इतने बड़े बड़े हॉस्पिटल्स खोले हुए हैं, दावे आपके इतने बड़े बड़े होते हैं, बुक्स में आपके अरबों रुपये लिखे हुए होते हैं, लेकिन वो ग्राउंड पर कहाँ हैं? आप मुझे इस बात का तो जवाब दें, वो ग्राउंड पर एक चीज़ हमें नज़र नहीं आ रही। तो वो मतलब ये 12 साल के दौरे हुकूमत में एक एम्बुलेंस सर्विस जो है वो सिंध गवर्नमेंट प्रोवाइड नहीं कर सकी। नाज़रीन, सिंध असेंबली में मौजूद पाकिस्तान पीपल्स पार्टी सां ताल्लुक़ रखंदड़ मेंबरनि, जन में सूबाई वज़ीर बि शामिल आहिनि, उन्हनि सिंध बजट खे बहितर करार ॾींदे चयो आहे त वफ़ाक़ पारां सिंध खे मिलंदड़ जेके पैसा आहिनि उन्हनि खे नज़र में रखंदे ॾिठो वञे त जेका सूबाई बजट आहे उहा बहितरीन बजट आहे। ॿिए पासे मुखालिफ़ धुर सां ताल्लुक़ रखंदड़ समूरनि मेंबरनि हिन बजट खे रद्द कंदे चयो आहे त जेका बजट आहे उन में सिर्फ़ कोरोना लाइ जेका आहिनि उहा बजट रखी वई आहे ऐं पंहिंजा नवाज़ी जेका आहे उहा घणी नज़र अचे पई। ग़रीब ऐं आम माण्हू जेके आहिनि उन्हनि खे जेको आहे उन्हनि खे को बि फ़ाइदो पहुचंदे नज़र न पियो अचे। इन ते अॼोके प्रोग्राम जो वक़्तु पंहिंजी पुॼाणी ते पहुतो। ईंदड़ प्रोग्राम ताईं पंहिंजे मेज़बान शबीर लाशारी खे ॾींदा इजाज़त। अल्लाह हाफ़िज़।